پیرزناک خانه انجیل دار، اکتبر 2007. حتی دیوار فچکسته در لیسکره ایتایم نیسه بگه آخه ترکم تو مارخ خور نری مگه اتو مردم دیوار فچکستن داری تا و ایتا اپار مرا بزن لیسکره که سره انه پاوج لیسکه پخت به چاله آبمه لیسکره که دینه وگرده بیدنی چی بگو و تو که دیوار جور فرسندو بگفت آها خوب بوست تو جمختی مره و تو که خنده دو بگفته آخه بتو چی که من کویا باشه کستن دارم تو پاسوانی کلانتری آخه بتو چی کفته همه چی من داری پیرزنه هچین هیست چوره بستو اونه پیران میران دامن پامن بوستو بو لب چلا آب خسی ویرزه دوباره بکفته لیسکره ده تب نواره ده دیوار ای بیجیر بودو خوره فرسنه پیرزناکه ارمه اونه بالا گیره تو که خنده دو بگفته آخه مرشت خانه تو ننی چی خبر بوکی تو ننی لیسکره تو که زبانی گبزی کاغلف اونه جوتی کی وکفتی مرشت خانه ما گفتی مندگانه بیچاره ریکه هچین شیزی پیرزناکو گوش با مو که لیسکره بگفته داره مندگانه ولی خوره بزه بنیشته بسن بیچاره چه کمر درد هچین داد کدن دو بیو های اخی کدی گفتی بیلاوارس ببا اوارش تکان خوری آسمانی جا سوان پلن منسن افریه بیجیر پک خیاله که خوده افتابه مره عبد پچنن داره همه جایه ایتا جایی هم خشک نمانه که آدم بتنه خوب پایه بنه تکان خوری همه جا هچین چلکله به لیسکره که کمک مره ویریشتن دو بو کی وورسه خواه اصلا بگو چی بو چرا مردم دیواره بچه کستن دیبی لیسکره که زوری که خو خنده جا دندو بو گفته ننی چطور فقفته بو کی تو ننی من گمتونم اشتوی ایتا پیچه پیرزناک لباس چلپله دست مرا پکوده بزین بگفته حج خانم ننی چطور فقفته نه بو حجی چنسم کل خوک منسن اونه فترک بزه بو پیرزناک خودسه ببرد خودهان بیرجه که یعنی خودسه گاز گفتند و بگفته او روز روشن خجالت نکشه کفتن میبره سر بزین هزار جور مردمه که چمچین بکنید پرچین بکنید بزین خودش چره لا اله الا الله چی دوره زمانی ایسه لیسکره که ده خو خنده جه خاطر ببرد و پیرزناک خرط و خشاک بیفته خو ایتا دست و ایتا دست مره پیرزناک بالا بیفته راد کفتند و که بگفته اگه بدنی حاجی چنس زن چی اوخی کدی حاجی چنس دلاب توره دیوانه منسن اونا فتور کسو بو رام نگوده حج خانمه ایتا پیچه تم بزین بگفته آدم حاجی چنسه که فندیره خیال کنی اون آزار ایتا پوترم فن رسه بزین خوزناکه چطور فتور زنه پیرزناکم لیسکره که لبلبی گفته بگفته بیچاره زنه او وقتن که حاجی چنس پنزری روزخانی مره 8 زاک گردنه ای اون صدای هیچکی نیشت نباسی اسه که با ایتا نفس بکشه حاجی چنس تو را بسته داره ایتا پیچه خوب پشت با مالستی و اخی بگفته بزین خوب گبدومه بیفته داشی مره خوزکن پیله کده سال 12 من ایتا همم نشوی و تو خانمین آب نهی خوزکن سر جانه تشت من شستی و هیچی نگفتی ویشته مره هچین بگست و دوتا خش اشکور مره پلاو پختی زکن چانه دبستی خدا بدشت چطور حاجی چنس دست تا حسن نمرده خدا دنه لیسکره خستی بگه که مشت خانه
تو چی دنی پیرزنای بنشت لیسکریه که لبلب یجر بایه بگفته آخه دی از سندو سال من حاجی چنز چطور زناکا فتور بزنه دی کفته لبودنه دی وسی خو گناهان دست خدا جان خجالت بکشه آخه بگو کفته تو پیرزناکم رم نکنی اونم فتور کی آخه غسلتی روی بشوره دی خجالت بکش خدا جان خجالت نکشی تی زکانه بیرجا خجالت بکش آخه روز روشن تو زناکا فتور کی مگه شب تی جان فگفته داریدی لیسکره حتی غابو مشت خانم افندرسی خوره گه من ننم چی خوره گفتن داره آخه من چیگم اون چیگه پشمزنه پنبه آواز تا با ما حرف بزنه بازم پیرزنه های بندشته لیسکره که لبلب بیجر بایه بگفته ایتا پیچه بده ای بینشینم می چکره ده قوت نره می چون سیاهی شون داره لیسکره حتی پیرزنه ها که فندرستن دو که بگفت مشت خانم تا تو ایتا پیچه تی خستیه بگیری من باشم بیدنم حاج خانم سر چی بلا با ما داره می حواس وی نه لیسکره حتی شاندو که دیوار دوباره وچه که باشم بجور پیرزنا که دینه کی خو خرد و خشا که بنا داره دیوار کش را ده کفته داره به لیسکره که ور لیسکره پیرزنا که محل نه لیسکره پیرزنا که محل نه دیوار بچکستن سره گفته و پیرزنای فرسه دیوار کش لیسکره ایتا پیچه دشتی که دیوار جور فرسه پیرزنای آرامه که میدسه بگیر بدم منم بیدینم حاج خانم سر چی بلا امان داره لیسکره دیهچین خستی پیرزنا که وقف هرچیان دهن درونه بگه خود دسته درازه کنه که پیرزنا که دسته بگیره فکرشو بجور پیرزنای خود چادره خود کمر دور و پخته خود دست درازه کود لیسکره که دست بگیفت حتی لیسکره اون دست بگیفت نگیفته بگفت تو دی چرا امون داری آخه مشت خانم حاجی چنس خود کار تمام گوده حاج خانم هم ایوان کش کفته بیچاره ره آدم دیل سوجه مشت خانم پیرزنای مرا فکرش بجور بده منم بیدنم چی بو داره آخه نیوه که حتی روز روشن بیچاره زلش ببرده حیوان سر بکفه شایدم ایتا کمک بخواست لیسکره که ده مرقه گفته بود پیرزنا که دسته گیره حتی فکش خسته اونه بور دیوار جور که پیرزنا ایتا داد کنه که هفته محله دواره لیسکره تا دینه هوا پس پیرزنا که دسته ویله کنه واز کنه دیوار جن بجیر پیرزنا که وادیه نیه پاو گروس پیرزنای ایتا دست خو کمر سر ایتا دست خو خاشکون ملستند و لیسکره دیوار جن دور شر ایتا شلمان پشت جخوسه ایتا پیچه اره فندیره دینه حاجی چنس جن خبرینی آرامه های پیرزنا که ور اون دیل نمایی که پیرزنا که حتو خودش حال بنه باشه حتی که فرسه پیرزنا که ویرجه پیرزنای پرده نمانسته که اونه فوشه گیره لیسکره پیرزنا که دسته گیره اونه رسته کنه و تا فکش دیوار کش را دکفه ایه تا پیرزنا که خرد و خشا که ویرجه که ایتا پیچه اوشنتر نهبو پیرزنای که حتی نالدو بگفت حاج خانم چطور بو بازم حتی ایوان سر غش بگده بو یا بازم حاجی چنس اونه فترکسندو لیسکره ده خستی شخه که منسن شخ بیرون باوره خواهبو پیرزنها کفاندرسته تا پیرزنهای بخواه ایچی بگه باورسته اخه دیوار جور تو چی خستی بیدنی ترسه بیده داری که دیوار اینو پر تیمانسن بشو بجور اخه ان چی کاری بو مشتخانم پیرزنهای لیسکره اگه تشر زنه دیدوما جا بدن مگر دیوار جور شون کاری داره پیرزنهای لیسکره اگه تشر زنه دیدوما جا بدن مگر دیوار جور شون کاری داره من همیشه خودم انجیل داره بچه کمشم تا اون لچه تنه ایتا زیبیل انجیل چینم لیسکره که خو خنده قایمه کتبو باورسه مگر شمیر خانه انجیل دارم نه پیرزنه که او مگر به انجیل دار نمانه لیسکره که پیرزنه که دست بودن دو باورسه بس این شمی انجیل داره انجیل کفته که واجه مشت خانه پیرزنه که او اگر انجیل کفته که وان جیبی بس این چطور انجیل واجه اول انجیل کفته
بزین انجیل لیسکره که هچین خنده جا دور سفتن دو هستی ایچی دیگه وابرسه که پیرزنه یه اصلا تو انجیل داره وابدن مرا بگو بیدنم حاجی چونست چطور حاج خانم فتور بوزیه بود لیسکره ده هچین خنده جن ترکستان دو هستی بازم انجیل دار جا وابرسه ولی پیرزنه که تشر مره خودم جا بده بگفته حاجی چونست ایتا ترپایی مرا دکفت حاج خانم جن بیچاره زنک حتی دخشره بو ایوان سر اتاق دیواره تکان خوردی زی حاج خانم بیچاره جان جیجا بودو پیرزنه ون نشته لیسکره خو حرف دومه بیر خوشگزه و برسه او یعنی حاجی چنس خو زنک زندو یعنی لیسکره که بازم انجیل دار و انجیل کفته که فکر دوگو بگفت پس چی؟ خسی بیچاره دار سرورگنه ترپایی مرا اونه زندو بوده پیرزنه که خوش کسی بود لیسکره خورای بیفت بشو حاجی چنس تازه با مو بیدنه پیرزنه که صدا چی وسی بود پیرزنه خیالشو بود پک حتو بود که حاجی چنس تو من پیران بکنده با مو بود پیرزنه که ور حاجی چنس زندی وار کش ایتا درزجه فاندرستند بود پیرزنه حاجی چنس غابو فاندرستند بود حاجی چنس چون ایدفعی دکفه خودش رفیقه عشق کنوس جدور نیکی امانده بود عشق کنوس حاجی چنس هچی برر بید ایتا اویتره دلشی مرا پاکت دو گدی پیرزنه ده تورا بو خستی هرچیان دهان داره با جاو ولا کده بید حتی که خستی ایچی بگه دینه ایده بیس کلاش دکفته داره اون خشاک جان پیرزنه ده هچی رو بامو